خوب دادا بالکل زیما یو لوی بزرگ تیر شوی علامہ امام صالحی سبل الہدا والرشاد کے نقل کری دی یو لوی بزرگ ابن اعلی حج تروانی گی احرام اتڑ نیت کئی الہ العالمین زدغ حج دخبل آقا مولا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دپارا کوما حج تلار منا شریف تا عرفات میدان اقوفلا مزدلف اقوفلا چمرا تولا دم شکر اوکا حلق اوکا تواف زیارت اوکا حج نفارق شو دعا کی الہ العالمین آدا کم حج میں چی اوکا داد رسول اللہ مبارک دا پار قبول کا حضرت ابن اعلا فرمائی دشبی او دشوما خوب گورما دا مدینی منور جانان خوب کی دیدار راکا راتوی وی اے ابن اعلا حج دے دا چاد پاروک وی ماور توی قربان حج میں ستاسو دا پاروک تواف زیارت میں ستاسو دا پاروک عرفات تا ستاسو دا پارتلیم وی نبی علیہ السلام فرمائی دا دی بدل بدل زدر کوما دا قیامت پورز بدی دا لاس نیس مو جنت لبدی داخل اوما نبی علیہ السلام غیرتی پیغمبر دا چه سوک دا نبی علیہ السلام دا پارا سا عملو کی دا غی بدلا اللہ مورکی او رسول اللہ صلی اللہ علیہ وسلم مورکی نمونگ تاسو طولو تبا بدل ملاوی کی دا دی عجر با ملاوی کی سکا مونگ دا نبی علیہ السلام دا صفات و مجلس کے جمعی او زو حضرت باچا سے مبارک دے مجلس تا دے دا پارا غلیم چا اللہ پاک مونگ تا بخنو کی زپا یو موضوع بانے سو خبر کول غوار یاد بکی آدب مصطفی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام آدب صحابہ سنگا کڑے دا تابعین سنگا کڑے دا مجتہدین سنگا کڑے دا امدے باندے دے امام بخاری امام مسلم امام تبرانی او یو حدیث در توائے حدیث مبارک کے رازی نبی کریم علیہ السلام مدینہ منورہ کے دا اللہ پاک جل جلالہ آیت کریمہ نازل اللہ پاک جل جلالہ فرمائی یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ پاک جل جلالہ فرمائی اے ایمان والاو تاسخ پل آوازنا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آواز باندے مؤچتو بل زیکی اللہ پاک جل جلالہ فرمائی یا ایوہ الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا نبی علیہ السلام مبارک تراعنا موائی زکی یہودیان اغد دین بل معنی آخلی سوائے انظرنا بل آیت کی اللہ پاک جل جلالہ فرمائی یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین ید اللہ ورسولہ اللہ پاک فرمائی تاسو دا مدینی منوارے دا جانا نوڑان دے مزئی او بل آیت کے سے فرمائی اللہ پاک جل جلالہ فرمائی لا تجعلو دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا اللہ پاک فرمائی تاسو نبی علیہ السلام تا دسی آواز مکوئی لکا خپل مینس کے چیئو بلتا آواز کوئی بلتا قولو یا نبی اللہ یا رسول اللہ صل اللہ علیہ وسلم نبی علیہ السلام تا بدا نو آئے چھ صرف پا محمد آواز کے یا نبی اللہ بوائے یا رسول اللہ بوائے صل اللہ علیہ وسلم عدب تا نبی علیہ السلام اللہ قرآن کے منتقو دلے حدیث شریف کے رازی اللہ پاک جل جلالہ کلا چھ دا اغا آیت کریمہ نازل کر یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم تاسخ پل آوازونا دا نبی علیہ السلام آواز باندے میں اچھتاوئی یو صحابی دا حضرت ثابت ابن قیس نامے دا امام بخاری صحیح البخاری کے حدیث نقل کرے اغا گور کے کناستا دا اغا پیدائشی تبعی آوازی اچھتو لڑے لڑے اچھتے خبرے بے کوئی
کولے زکہ آواز اللہ پیدائشی اوچت پیدا کڑیو نبی علیہ الصلوۃ والسلام فرمائی اے صحابہ کرام حضرت ثابت ابن قیس نخکاری صحابی ور توی زب معلومات حکم کور تور پس راغے اے ثابت ابن قیس نبی کریم علیہ السلام راول گلما تول نرازی دے نبی علیہ السلام مجلس تا اغوت فرمائی نبی علیہ السلام تو فرمایا چی اللہ پاک جل جلالو آیت نازل کرے لا ترفعو اصواتکم فوق صوت النبی دے نبی علیہ السلام دے آواز نا پل آواز موچت ہوئی که آواز موچت کا دالوی بیا دبی دا دالوی گستاخی دے نبی علیہ السلام مبارک دا تول نیک عملون اللہ فرمائی دے لبا ختم کما نززک نظم اسے نچز ما آواز اوچت شی نبی علیہ السلام باندے دے نبی علیہ السلام آواز باندے زبا دوزخ والا جوڑ شم صحابی را گئے نبی علیہ السلام تے امدغا واقعا بیان کرا نبی علیہ السلام و تفرمائی لارشا ثابت ابن قیس راولا ورد اوایا انکا لست من اہل النار بل انت من اہل الجنہ تد دوزخ والا نے تجنتی راش زما مجلس کے کینا تراش دل نبی علیہ السلام اور دیس تا آواز پیدائشی اوچت دا قصدن با دا نبی علیہ السلام پا آواز باندے پل آواز نا اوچت دے دا بیا دبی دا بل حدیث مبارک کے رازی نبی علیہ السلام مبارک ادب صحابہ سنگا کو امام طبرانی حدیث نقل کرے دا حضرت علی رضی اللہ عنہ نبی علیہ الصلوۃ والسلام سر تشریف فرما دا غی کے نبی علیہ السلام مبارک سر خیدا حضرت علی شیر خدا رضی اللہ عنہ ناس دا پرلتے وہلی دی نبی علیہ السلام دا آغا غیق مبارک کے خپل سر مبارک خیدا او وحی ور ترا روان دا نبی علیہ السلام جبریل علیہ السلام سر خبر گئی مازی گر ٹیم دا المر اغر زیدلو تیارشوا کلچ نبی علیہ السلام مبارک سر مبارک اوچت کا وی فرمائل اے حضرت علی تا دا مازی گر منز کڑے دا اور تا وی دا مازی گر من میں ندا کڑے زکا اے نبی کریم علیہ السلام یو طرف تا دا اللہ حکمو چی منزو کا بل طرف تا یا نبی علیہ السلام ستا خدمتو چی تا زما پغے کے سر مبارک خیو دا اللہ پاک فرض عبادت من میں پرے خدا ستا پا خدمت کے مصروفی ما منزران قضا دا ادب دا احترام دا حضرت علی صاحب دا نبی علیہ السلام فرمائی مخفا کے گا دعا کئی اللہم ان علیا کان فی طاعتکا و طاعت نبیکا فرد دی الشمسا یا اللہ حضرت علی صاحب ستا پا اطاعت کے مصروف دا ستا وحی مال راتنا سما پا اطاعت کے مصروف دا الہ العالمین انمرو تبیارا وخی جوا حضرت علی فرمائی چھ دے طرف تا میں اکتل ما خامو تیاروا چھ رسول اللہ مبارک دعا اکڑل مر بیارا اختلو حضرت علی رضی اللہ عنہ اغمازی گر منزک المر بیاو غرزے او دا کمال ورتا ملاوش ادب مصطفی صلی اللہ علیہ وسلم عبادت دا اللہ فرض حکم اگے کے تاخیر راوس دا رسول اللہ ادب خدمت مقدم کر اللہ پاک ورتا مغل مر بیا راو کے جو عالم دا خی اللہ چ او گوری سما دا محبوب چ سوک خدمت کی غرزے دل مر ورتا بیا را کے جو زکا غم جن بابا وی وین منز دا مازیگر علی نتلے ہو او نور ور دا رب یار آخی جولے ہو منز دا مازیگر علی نتلے ہو او رب ور دا بیار آخی جولے ہو او دام دا محبوب و دا دعا اثر نور دے ہم بشر دے بے مثال بشر نبی علیہ السلام مبارک نورم دا بشرم دا بشر دا خو بے مثال بشر دا بیل عظیم موضوع دا حضرت خالد ابن ولید رضی اللہ عنہ لوی جلیل القدر صحابی دا اوی چکل نبی علیہ السلام مبارک حج کے ہو نا سر مبارک حلق ہو کو ویدہ دا ناسیی ویخت دل دیتا ناسیی ہو دا ویخت مبارک زمان لاستر آگو حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ فرمائی
وی حقا ویخت ما سرو ما وی چه زبد دی ویختو سنگا قدر احترام کهو ما سنگا قدر احترام بیوکم حضرت خالد ابن ولید فرمی وی ما وی کدی لجیب جوڑ کما دزڑ پا سر بانده نو دغا ویخت مبارک بیاز ما دسر نلاندی کیگی سوچ می اوکو توپی می بازار کے واغستا منس کے می پریکڑلا اغی کے می دنبی علیہ السلام زلفان مبارک کے خودل اغا توپی می بیا اگنڈلا او اغا توپی با می پسر کڑی و پسر با می گرزولا وید نبی کریم علیہ السلام موی مبارکو اغبا میں پسر گرزول ویچے یوزل دیرمو غزاو اللہ ما ابن کثیر نقل کری حضرت خالد ابن ولید رضی اللہ عنہ دیرمو غزا تلار صحابہ کرام ورسا رضی اغا خوالی چھ پاغے کے دی نبی علیہ السلام اختم مبارک دی اللہ میں ابن کثیر نقل کری اغای پسر کڑے وا دی جنگ میدان کے سخت جنگ او جہادو شو حضرت خالد ابن ولید دغا ٹوپی اغر زیدلا دی کافرانو سب تلارا حضرت خالد ابن ولید منڈکڑا اغا ٹوپی راغستا شل کافران تینا را توشل دی ترو گزارو نیکوال خالد ابن ولید سر ندورت آوالا دزدان پر وائن ساتلا اغی ٹوپی تیزان او رسولو اغی راو چا تکڑا واپس راوڑلا صحابہ کرام ورتوی اے خالد ابن ولید داد سکارو کو تخو زمون امیرے تخو زمون مشرے کافرانو بشہید کڑے وے تایو خولی پس دم رمنڈی والے دا کافرانو سب کے ننواتے خالد ابن ولید وی اے صحابہ کرامو خالد ابن ولید تا چھ شجاعت میلاو دا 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 گے ٹوپی برکت دا خیرت میلاو دا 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 گے ٹوپی برکت دا ہر زیکے چھ فتح میلاوی گی دا دا دے ٹوپی برکت دا حضرت خالد ابن ولید فرمائی پا دے ٹوپی کے زماد مدینے دا جانان موی مبارک زلفان مبارک میں خیدی زماد پا لا قسم وی چیز ٹوٹے ٹوٹے شوے وی نو دا ٹوپی با میلان دے نو اپریخے دا زلف مبارکو دمرا صفت بے کو الفتوح شام نقل کری خالد ابن ولید رضی اللہ عنہ جہاد تلاڑو یو رزے کافرانو باندے حملہ اکڑا فتح ورطا ملاو نشو پدوے مورزے بیاو بیاور تا فتح ملاو نشو پدرے مورزے بیاو اکڑا بیاور تا فتح ملاو نشو پدرے مورز حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ مدینے منورے تھے صحابیو لے گا چلار شاہ عبداللہ ابن مسعود سے پتوے چھے نور ما پسے نور لکھ کر رہا ہو لے گا فتح نمیلاوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ سہر دا منزن مخ کی اعلان گئی اے صحابہ کرامو تاسو ٹول چی جماعت دا سہر جمیل رازی دور امزان سر راوڑی زغر امزان سر راوڑی ٹول راشی خالد ابن ولید تا فتح نمیلاوی گی درے ورزی کافرانو باندے حملہ گئی بل نور لخ کرے غختے دا صحابہ کرامو زانون تیار کرل کلا چی جہاد دروان دی پا اس باندے او بل کس دا مخ نخ کا لا سنے نخکاری بے نخکاری ٹولا حجاب کے پٹھا دا صحابہ کرام فرمائی دا سڑے سوگ دا دا خو منگے نہ پی جنو اسنے تیرا تا اکڑل پختنے تینا اکڑا من ان سوکے تا آواتوی آنم را تو خالد ابن ولید زد خالد ابن ولید خزائی ما بی بی لو بابا صغرا نامائی دا آورتوی چی تس لزے واپس کور تلار شا بی بی ورتوی اے صحابہ زماد پا لا باند قسم چیز خالد ابن ولید سرا نیم ملو شوینو خالد ابن ولید تا فتح نملاوی گی صحابو زن سرا بودلا خالد ابن ولید تیوے بی بی دیو لارا دا خالد ابن ولید رالو سنگ رالے ٹوپے والا ورکڑا خالد ابن ولید دا تا نا پات شویوا اگا خولے پسرکڑا سلگونا صحابو ور سرا دی ور تاویوے لس کسان ما سرا ملگری شی لس صحابو ور سرا شل یو خالد ابن ولید دا کافی رانو باندے حملہ اکڑا اللہ ورطا فتح ورکڑا اللہ کامیابی ورکڑا اللہ غنیمتو نا
ورکل الله ول نصرت ورکا خالد ابن ولید چې کله واپس شو صحابه ورته وای سلګونه صحابه در سره فتح نه ملاوي دا او اخره کې د ل صحابه ځان سره کړل سو جدا خالد ابن ولید وای زما بیبی چې راغله ماته د غټو په راوړه د غټو په دا چې په دې ټوپې کې د مدینه منوره د جانان وخته مبارک می خېدی الله پاک جل جلاله چې مال فتح راکړه نو دا دغه موی مبارک برکت داسې خدمت داسې عظیم خدمت او داسې عظیم ادب صحابه و د نبی علیہ السلام د وختو مبارک او کاو ما د وی چې فتح ملاویږي دا د موی مبارک د مدینه منوره د جانان صلی الله علیه وسلم برکت دا صحابه د نبی علیہ السلام ډیر ادب کړي احترام کړي امام بخاری حدیث نقل کړي صلح حدیبیه کې اور وای ابن مسعود رضی الله عنه کافران اولی گلارشا نبی علیہ السلام سره د صلح خبر او کا چرالو د نبی علیہ السلام صحابه ولیدل واپس لاړ کافرانو ته وی اے کافرانو قیصری روم می لیدل دا کسرا فارس کسرا مشر می کسرا فارس می لیدل دا ما نور بادشاہان لیدلی دی خدا سے تابیداری دا سے خدمت دا سے محبت د رسول الله مبارک چه صحابه کئی بل سو کې نه کئی زما د پا لا باند قسم وی چه رسول الله مبارک با تو کانه مبارک غور غرزولی صحابو بلاس کینی ولی پزان بے راکا گلی او دس بے کولو اغد او دس او بے لاسنو کینی ولی پزان بے راکا گلی دا او دس یو ساس کے او بزمک تن رسیدلی د نبی علیہ السلام اول ادب صدا چې کله د نبی علیہ السلام نوم اخلي امام طحاوی نقل کړی رحمه الله صلی الله علیه وسلم بوای درود بوای دا سه بنوای اے پیغمبره اے پیغمبره نا نا صلی الله علیه وسلم نبی کریم علیہ الصلات والسلام لا الله پاک لو شان ور کړي ادب د نبی علیہ السلام دا پمون فرض دا ادب صدا چې د نبی علیہ السلام نوم سرا درود شریف وایو او ور سرا د رسول الله مبارک کامل اطاعت کو اقول قولی هذا استغفر الله لی ولکم ولسائر